اڙي ڇا گم ٿي آ ڇا ٿو ڳولين؟ يار موبائل مان بيلنس الائي ڪاڏي ڪري پيو. يار ادا مون ٻڌو آ تون سڀاڻي شادي پيو ڪرين. جي جي. يار تاري شادي ۾ آئون ڏاڍو خوش ٿيو آهيان. اهو ڇو؟ ڇو ته تاري شادي ۾ آئون ٻاڪرو کائيندس ڪڪڙ کائيندس ڪسٽر کائيندس. اڙي چريو هي آ مارو پيء چئي ٿو ته عمران خان ايڏي سستي ڪئي آ مهنگائي جي ڪري جو اسان اصلي بابا چس هلائينداسين. توکي اسان جي بهادري جا قصا تنهنجا وڏا ٻڌائيندا. بهادر ته نٿا چئي سگهون بهرحال وڏا مشڪرا مطلب سڄي ڳوٺ کي کلائيندا. اڙي اوئي ڄٽ تون ته ڪلهوڪو ڄاول ٻار آهين. سائين توهان جي عمر ٿي وئي آ توهان چشمو پايو چشمو. هيڏي ڏاڙهي مون سان همراهه آهي توهان ان کي ڪلهوڪو ڄاول ٻار ٿا چئو توهان مون کان عمر ۾ وڏا آهيو نه ته مان توهان کي ڄٽ چوان. اسان جا ڌڪ ته چڱا ڀلا ناهن پچائيندا. ڌڪ؟ اها وري ڪهڙي ڀاڄي آ؟ لڳي ته ٿائلينڊ جي ٿي. سائين قرب ڪجو ان جي ريسپي موڪلجو ٿي سگهي ٿو معنيٰ اسان پچائي سگهون. چوي سراج خان معرفاڻي شڪارپور وارو. اوهين جڏهن به شڪارپور اچو اسان جي اعليٰ ترين مڪس اچار کائي به وڃجو ۽ گهر به کڻي وڃجو. وڏي وڏي مهرباني لک ٿورا. ڀلو ٿي اسان جي علائقي مان لڏي وڃ. سائين جيڏو توهان ڪن ڪيو آهي نه توهان جو علائقو ڇا اسان توهان جو شهر ئي ڇڏي ٿا وڃون. نه ته اسان جو مريد ٿي وڃ ته بهتر ٿئي. سائين اوهان جهڙي مرشد کان ڀينگ ڀلي آ سائين. جن ٻارن جا والدين صبح ساجھر جو روزانه پادر هڻي اسڪول موڪليندا آهن اهي به وري اسٽيٽس ٿا هڻن مسنگ my school days. Sajjad يار سجاد يار تنهنجي مکڻي جي شادي ٻئي پاسي ڪرني ٿا. هلو مکڻي هي مان ڇا ٿو ٻڌان. ها جاني صحيح ٿو ٻڌين منهنجو ابو ٻئي پاسي شادي ڪرائي ٿو. نٿو مڙي پڻهين. نٿو مڙي تون سمجهايس نه. مکڻي مان ڪيئن سمجهايان پڻهين جو 7000 جو قرض آئي آ. نه بنگلو آهي نه ڪي ڪار آهي، رکجي تون ياري ۾ ڪار ناهي. اڙي اوئي ممتاز مولائي آ پٽ تون به عشق ڪندي هين جا وڏا به عشق ڪندا ٽي ڏينهن ٿيا آهن صوفي ٻيري جهڙو ٻوٿ ڪيو تي ويٺو آهين غيرت ڪر ڪجهه غيرت ڪر تنهنجا وڏا به عشق ڪندا.